आज़म पाकिस्तान हज़रत मुफ्ती मुनीबुर रहमान साहब को खुशामदीद कहते हैं। दारुल उलूम हनफी गौसिया के ज़ेर एहतमाम आज इस्तक़बालिया तक़रीब है। चूँकि वक्त की पाबंदी के साथ हमारा ख़्याल था कि ये प्रोग्राम चले, तो मैं गुजारिश करता हूँ जनाब कारी मोहम्मद अबू बकर साहब से कि वो आएँ और तिलावत कलाम हकीम से आगाज़ फरमाएँ। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن أحسنتم أحسنتم لأنفسكم وإن أسأتم فلها، فإذا جاء وعد الآخرة ليسوءوا وجوهكم، فإذا جاء وعد الآخرة ليسوءوا وجوهكم وليدخلوا المسجد فإذا جاء وعد الآخرة ليسوءوا وجوهكم وليدخلوا المسجد كما دخلوه أول مرة وليتبروا ما علوا تتبيرا. عسى ربكم أن يرحمكم وإن عدتم عدنا، وجعلنا جهنم للكافرين حصيرا. فإذا جاء وعد الآخرة ليسوءوا وجوهكم وليدخلوا المسجد كما دخلوه أول مرة وليتبروا ما علوا تتبيرا. عسى ربكم أن
إن هذا القرآن ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا. صدق الله العظيم.